ته انب به هجن انبڙيون به هجن خبر ئي ڪونه ٿو پوي زماني جو خبر ڪونه ٿو پوي اوئي هوئي ٽٽي دل لڳو ڌڪ جگري زمين پيرن هيٺان ويو آ نڪري الله سائين بچائي ڇا ڪري ڇا ڪري هڪڙو باگڙي ڇا ڇا ڪري ڇا ڇا ڪري. هي هي ته مان هن کي ته عرش تي پيو ڳوليان هي ته فرش تي ملي الله نه ڀلائي ته هجي ته ماما لالو اڄ هي ڪونه بچو ماما لالو توکي اڄ ڪونه ڇڏي. رڪ ماما لالو. مسئلو ڇا آهي؟ ڇا مسئلو؟ مسئلو تو سان مسئلو ڇا آهي؟ مسئلو هڪ نه هجي هڪ نه هجي ڏهه مسئلا هجن هيڏي تون ڇانو ۾ اچ. نه نه مسئلو تو سان ڇو اچان آيو؟ تون هيڏي ته اندر ته اچ. يار مسئلو اندر ڇو اچان چريو ٿيو ڀائي اندر ٿو مونکي گهرائي ڇا مسئلو هن سان؟ هيڏي منهنجو ڳالهه تون ٻڌ. تون ماما لالو هجي سڄي زماني جو ماما هجي تون باقي منهنجي مڱيندي جي ڪڍ ڇو پئي؟ يا راڌا تنهنجي مڱيندي آ ڇا؟ هو منهنجو مڱيندي هجي. پوء مان هن کي ڇا ڪيو؟ ڀاء هو مون سان پيار ٿي ڪري مان هن سان پيار ٿو ڪيان. منهنجو جگر جلندو هجي ماما. جگر ڇا لاء ٿو جلئي چريا؟ اهي تنهنجو مٿو خراب ٿيندو هجي خدا جو قسم مان توکي اڄ ڪونه ڇڏي. ڇا جي ڪري ڇا مسئلو ڇا آهي مون کي ٻڌاء نه. ڇيڙو مسئلو هجي اڃا تون مون کان ٿو پڇين. نه نه ٻڌاء نه مسئلو آهي ڇا؟ اهي ماما سڄو ڏينهن تنهنجو نالو وات تي هجي لالو هجي لالو هجي لالو هجي آخر ڇا ڳالهه هجي. اڙي لالو ته هن جو آء لو يو آ نه چريا. اهي ته پوء تون آء لو يو هجي ته مان ڪاڏي وڃي. تون گهر جان ڇڏ تون وڃي مر اسان جو ڇا وڃي ڇو. اهي ماما خدا جو قسم هجي توکي صفا مان ست ٽڪر ڪري. ست ٽڪر ڇا جي لاء ڪندين مان ڇا ڇا مسئلو توسان. منهنجو جگر جلي ٿو منهنجون مڱ ٿي کسي وڃي ڇو آخر مٿو خراب هجي. اڙي بابا منهنجو خرچ ٿي کائي لک روپيا مهينو ٿو ڏيان وڳا ڪپڙا سينٽون الائي ڇا جو ڇا. ڪهڙو لک روپيو ڏنو هجي نه تو دري ڏني نه لک روپيو ڏنو باقي ڳالهه ڪٿي هجي. بابا هن مونکي چيو آهي نه جڏهن مون سان شادي ڪندين ته لک به وٺندين دري به وٺنديسانء هاڻي مان جڏهن شادي ڪندس نه لک به ڏيندومانء دري توسان ڏيندومانء. شادي ڇو ڪري مڱين ٿو منهنجي هجي شادي توسان ڇو ڪري ڇو ڪري. اڙي هو مون سان پيار ٿي ڪري چريا توکي ڪهڙي خبر. اڙي ته مان به ته پيار ڪري. اڙي تو عشق ڪونه ڪيو آهي عشق ڪري ڏس چريا اسان کان پڇا ڪر. اوهه ماما توسان فيصلو هجي توسان جهيڙو هجي. بابا فيصلو ڇا جو پهرين پهرين ڳالهه ٻڌ تو ڪڏهن هن کي ڳاڙهو وڳو پائيندي ڏٺو آهي. ته جڏهن شادي ڪري ته نڀاڳ ڳاڙهو وڳو ڪري نه. اهو وڳ ڳاڙهو وڳو مون وٺي ڏنو اٿمانس. اهو به تو وٺي ڏنو هجي. هو جيڪو اهو چمڪ وارو سينڊل آ پائيندي آ. اها. اهو ڪنهن وٺي ڏنس؟ اهو به تو وٺي ڏني. مون وٺي ڏنومانس. ٻي ڳالهه ٻڌ. هي گهر ۾ جيڪي سينٽون هڻي خوشبو هڻي گهمندي آ ڪنهن وٺي ڏنس؟ اهو جهوپڙيء ۾ انهن جي خوشبو هجي يا تو وٺي ڏني؟ مون وٺي ڏنيمانس. اهي لانتر ڪهڙو تو مان ڦاسي وڃي. اهه ماما خدا جو قسم تنهنجو اڄ صفا سر کڻي. اڙي مون کي ماما نه چئو چريا. تون سڄي زماني جو ماما هجين منهنجي راڌا سان تون عشق ڪرين يا منهنجو هانء جگر جلدو هجي. ڇا آهي بابا ڇا تي جهيڙو آ هتان هتان جو آواز ٻڌان ٿو سڄي باغ ۾ لڙ لڳو پيو آ. ابا گامون ڏس تون ڪيڏو شريف چڱو ماڻهو نيڪ مرد هن علائقي ڳوٺ جو ۽ ڪڏهن ڪڏهن فيصلا به ڪندو هئين ۽ خاص طور تي جيڪي باگڙي آهن اهي توهان جا گدرا به ڪاهيندا آهن توهان جو ٽماٽو به ڪاهيندا آهن سڀ ڪندا آهن ڀاء ڳالهه کي کٽا ڳالهه ڪر اصل ۾ ڳالهه اها آهي ته هن کي ڏنل آهي اها راڌا باگڙياڻي هن کي ڏنل آهي اها هن کي نٿي چاهي اها پيار مون سان ٿي ڪري خرچ منهنجو ٿي کائي هي مٿو کائي اها مڱ هن جي آهي پيار تو سان ٿي ڪري ته پوء تون اهو غلط ٿو ڪرين نه، تون ڇڏي مڱ هن جي آ ته تون ان سان ڇو ٿو پيار ڪرين؟ بابا هو چئي ٿي مان توکي ڇڏيندس ئي ڪونه توسان شادي ڪندس. پهريون منهنجو ڳالهه ٻڌ وڏيرا ڳالهه ٻڌ هي منهنجو مڱ کي کنيون گهمائيندو وتي ان کي سينٽيون وٺي ڏي پرفيوما وٺي ڏي لٽو ڪپڙو سڀ ڪجهه وٺي ڏي اهو ڪهڙو طريقو هجي. اهو غلط آ اهو غلط آ مڱ تون غلط ٿو ڪم ڪرين تون هل مان فيصلو ڪيان ٿو. هو جهوپڙي ۾ ويهي به هن جو نالو کڻي لالو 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 اسان جو جگر جلندو هجي. پيار ٿي ڪري مون سان. ها پيار ڳالهه ته ٻڌ سهڻي آهي. اي الله سهڻي آ هي بلب بلب ٿو ٻري بلب. بابا تون هل مان فيصلو ٿو ڪيان ته تون هل. منهنجو فيصلو ڀلو ڪري. تون دل جاء ڪر تون دل جاء ڪر هي هيڏانهن ائين ٽپا ڏي حال سهڻي آ. ڏاڍي معشوق آ من الله جو قسم آ. پوء اڌ اڌ ڪيونس.